قائد مولانا عبد الرحمان صاحب، چونکہ علماء زمون قابل احترام دی، خود دین علاوہ زمولانا پزرامان سے توی برخواست کوما چی دشپے پہ دولس بجے دو سپریم کورٹ دروازہ کنا وحلے شے دغا رنگی چی دے نو الیکشن کمیشن را گختلے شے حکومت بدلولے شے نو دو شریعت دو پارا پکی بل ہم پاس کا چی من دی مرگن ستیابی آو کو زکا چی پہ تیس پہ الیکشن کے بیا چاہتا دا ضرورت نرازی خدا میں وہرا دا شریعت بل پکے پاس کا دا مہنگائی خبرہ وکا دا بیروزگاری خبرہ وکا رنو کدائی وکلا منگے مر گریو خو قوی مکلا نبیا بر تیس پہ الیکشن کے دا کمپین دا پارا اور دا دین پلن دا بیا نرازی زمن خوالا